مستونگ شہر میں پی ایچ ای کی جانب سے نئی پائپ لائنوں کی بچھائی کے کام نے بازار کو کھنڈرات میں تبدیل کر دیا۔ گرد و غبار، دھول اور مٹی نے شہریوں اور تاجروں کا برا حال کر دیا ہے۔ شہریوں کو سخت مشکلات کا سامنا ہے۔ داڑے ننا شو روم ءِ، دے اٹی چار وار پنچ وار رکشہ غاتے تینا صفا کینہ، نئے محتاج ان دکان اسے ٹی تولنگ کینہ، نئے پین گٹاک ننا خراب مسنو۔ صحیح ءِ۔ دادے بسر ہندن داڑے ایڑے تحفہ پکوڑا کریر تے گدرینگار۔ بایدے اوڑتیان ننا اپیل ءِ، اگہ دا کاریم ءِ کریر بایدے دادے بریبر کیر، کلیئر کیر۔ او فرش کننگ ءِ تے عدالت نا مون آ، او ہم نیم انچ اس شاغنگ ءِ تے، دا نیم انچ سائیکل اس پرغے، گاڈی اگہ زی آ تے بس تو گاڈی تمک ہیٹ تے۔ ٹریکٹر اٹی بھرائی کرینو، روڑ و خل و دا انت دا سیمٹی آ گاڈی وزنی آ گدرینگر، دا پائپ آک بشت مسر ولدا دوبارہ جوڑ مفسہ۔ سمجھس؟ تو دا مخلوق داسہ عوام کل تکلیف ءِ کہ روڑ غاکو مشکو ایلوکو ٹریفک جام ءِ، ہچو سہولت اس اگہ سیمٹ کننگ اٹی تو ہلکا و اسہ انچ اس ایتنگ اٹی۔ ایڑے وزنی آ گاڈی بس او تولک واپس وا ناکام ءِ۔ مرمت کیر، مرمت ہم کننگ اٹی آلودگی پیدا مننگ اٹی، عوام بھاز پریشان ءِ۔ The road آ ٹرانسپورٹ کل مخلوق چنا نیاڑیک the medical آ بریرہ، روڈ بند ءِ، ٹریفک جام، روڈ سنگل ءِ۔ نن برائے مہربانی پی ایچ ای آن گزارش کینہ، ٹھیکیدار آن گزارش کینہ کہ داڑے کہ ارے مٹیریل جوان استعمال کے۔ نن بینانن تہ بایدے انتظامیہ دادے منٹ جوڑ کے، ہندن پرغانے تہ ہندن منٹ کے تہ۔ ہندن کرینے نزلہ مخلوق ءِ چڑہ لوڑ ءِ، دکانک ننا پر ءُ۔ تا بش کننگ ءُ، پائپ بچائفنگ ءُ، روڈ آتے پرغنگ ءُ۔ ننا مستونگ نا غیور انگا عوام ءِ تکلیف کننگ ءُ، اور تکلیف اٹی ءِ۔ روڈ آک تقریباً دنج، لوڑ، گرد، غبار، عوام پریشان ءِ بھائی۔ واٹر سپلائی پائپ لائنوں کی بچھائی کے لیے شہر کے تمام سڑکوں پر کام جاری ہے۔ جگہ جگہ پتھر، روڑے اور مٹی پڑی ہوئی ہے، جبکہ عدالت کے قریب کھدائی کی گئی روڈ پر صرف 2 انچ سیمنٹ ڈال کر پیچنگ کیا جا رہا ہے، جو غیر معیاری ہونے کی وجہ سے معمولی وزن سے ٹوٹ جائے گا۔ فیض درانی، وش نیوز، مستونگ۔